اساں یوں۔ بھائی خضر ساکوں ملے کائنی۔ مولوی بھرا ہن، سارے واسطے قابل عزت، قابل احترام ہن۔ خضر وی ہن تے عمر وی ہن۔ ویور، تہاکوں پتہ ہے، حرامی دے سر تے کوئی سنگ تھوڑے لڳے ہوندن۔ او عادتیں کنوں پتہ لڳدے بھئی حرامی ہن۔ لالا، اے ٹائم تھیندا پیا، ٹائم ݙکھا بھتریجے خاں۔ 9 وڄ کے تے 24 منٹ تے اساں نکلدے پئے ہیں بھائی خضر عمر کنے لیہ۔ انہیں عمرہ کیتا ہئی، عمرہ اڄ مہینہ تھی ڳیا سی، واللہ اس نے لالا ہی نا۔ زیادہ عرصہ تھی ڳیا۔ مہینے توں ݙیڈھ مہینہ تھی ڳیا سی، تے اساں اڄ ساکوں ٹائم ملیا، اڄ اساں پئے ملݨ۔ اے سپیشل اظہار انہیں واسطے اساں بھائی واسطے گھدی وینے۔ اے طاہر بھائی وی میرے نال ہے۔ میں ہک دفعہ انہیں کنوں چکر لایا ہن، میرے کوں ملے کائنا ہن۔ تے اڄ اللہ دے کرم تے فضل نال دعا کریسو کہ ساکوں مل ہی ونڄن، اساں ویڈیو بݨاواں۔ کھڑے بیٹھے۔ ہاں لالا، اتھوں دا قلفہ سی سناویں شہر۔ لالا، قلفہ آ ڳئے، مذاق توں ہٹ کے سیریس، زبردست وی آئی پی میں۔ تے سامݨے پین پیار۔ ارے پیارے عزیز محسن دوست گݙی گھدی ودن، ماشاءاللہ، اے سی گݙی لالے دی، کالا زبردست ہونڈا سیوک، بڑی ماشاءاللہ خوبصورت جی گݙی ہے۔ اساں ݙٹھے ایں گݙی دے دیوانے تھی ڳئے اساں کہ کیوں نہ لالے کنے 2 منٹ کھڑا کے اساں ایں گݙی دا ولاگ بݨیسوں۔ کھڑائے سے، پچھے سے، بھئی لالا ویڈیو شیڈیو بݨا گھنوں، آہدے بݨا گھنوں، کوئی مسئلہ کائنی ویرون۔ اللہ تعالیٰ ایکوں بخشے ݙے، ماشاءاللہ بہت اچھی زبردست سوہݨی گݙی ہے۔ Thank you بھیا۔ جناب دا ناں؟ رانا وقاص۔ ہیں؟ رانا وقاص۔ رانا وقاص، ماشاءاللہ۔ کیڑھی شے جاب ہے لالا تہاݙی؟ اچھا، اچھا، ماشاءاللہ۔ کوٹہ توں شہر داخل تھی ڳئے، بس اتھوں نکلدے ہیں اڳوں۔ شہر کوٹہ توں صفائی ستھرائی دا کم چالو ہے۔ تونسہ موڑ، welcome to Taunsa موڑ کوٹہ۔ لالا میرا سی لہہ ڳئے۔ اے کیڑھی جگہ ہے لالا؟ پہاڑ پور، پہاڑ پور ہوسی تقریباً۔ لالا لہہ ڳئے، آہدے سی لالا ڳالھ ہے، بندے تاں سرو ٻیٹھے، معلوم تھیندے جیویں چار بندے ٻیٹھے ہو۔ اتے میں ٹینکی دے اتے آیا پیاں۔ تے ہݨ کپڑا رکھدا پیا اپݨے واسطے، سیفٹی واسطے، تاکہ چت نہ ݙکھے۔ ایویں کہ بہتر ہی کہ۔ جلو، جلو سی بس۔ لالا کوٹ سلطان پہنچے تے موٹر سائیکل دا ٹائر تھی ڳیا اڳلا پنچر۔ سر پکڑی ٻیٹھے۔ اے چاچا پنچر لینا پئے تھئی۔ چاچا کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے چاچا؟ کوٹ سلطان، ماشاءاللہ۔ اے موٹر سائیکل سارا پنچر لڳدا پئے تھئی۔ ہݨ انتظار ہی کھڑے ہیں کہ پنچر لڳے تے ولا نکلوں۔ کیوں نہ سائیں چاہ دا پیالہ پی کے۔ چاچے کوں کہ چاچا ہک پیالہ چاہ دا ݙے، فرسٹ کلاس کر کے۔ چاہ بݨیندا پئے چاچا ول صاحب کے۔ سائیکل میں ٻہہ کے میرے بھرا اے پارا ݙتی ٻیٹھن، چائے پیندے ٻیٹھن۔ ساری چاہ آ چکی ہے۔ اے سامݨے چائے پیے۔ بسم اللہ الرحمن الرحیم، اسیں پڑھ دیندے ہیں۔ لالا یقین کر تو جیڑھی تپشا کریندے پئے نا، دعا کرو کہ ساکوں مل ونڄے خضر عمر بھائی۔ ٹھیک ہے چاچا، اجازتاں رہ ڳیاں، اللہ سلامت رکھے۔ چلو بھائی، اساں سی کوٹ سلطان کنے اڳتے ہݨ نکلدے پئے ہیں لیہ طرف۔ لالا، لیہ شہر داخل تھی ڳئے۔ اے تھاݨے والا روڈ ہے، بھائی خضر عمر تو کے رستہ دے دے۔ بھائی خضر عمر، اساں پہنچ چکے ہیں۔ اے منجی دانجا کھڑے میری جند، اتھاں ہی اثرات وجہ ویڈیو آئیاں۔ بس وجہ محبت آئیاں کہ تساں ساکوں مل ونڄو۔ سارے واسطے لکھ۔ اے منجی لالا ٻیٹھن۔ اے پتہ مولوی انہاں دے کٹھے سلا سے پئے نے جیڑھے اے بھرا سامݨے کھڑے۔ اے جگہ اے وے، تساں ݙیہدے پئے وے۔ جیڑھے ݙٹھی کھڑے پئے بھرا، انہاں کوں پتہ ہوسی بھئی اساں بالکل گھر دے سامݨے پہنچ چکے ہیں۔ بس دعا کرو ساکوں مل ہی ونڄن نا۔ لالا اے پہنچ چکے ہیں بھائی خضر عمر دا، اے گھر دا ویڈیو ڈیرے دا۔ تساں پہلے انہاں کوں دروازہ کھڑکا ݙیو، کوئی آندا ہی ہے یا نہیں آندا۔ یار، کوئی آوے نہ آوے، سارا ولاگ تاں پورا تھی ویسی۔ خدا دی جیڑھی ڳالھ دا ݙر آ، تھئی ہے، ریت تالا لڳا کھڑے وے۔ ہے۔ ارمان ہے ایں ڳالھ دا، ہک ݙینہہ ساݙے در تے کوئی آسی، اساں ہی میں تالا کہنا، میرے سوچے میں ماریا کھڑے۔ ݙکھ لڳدا پئے خدا دی قسم ہے ساکوں۔ یقین کرو سے ٻیٹھے ٻیٹھے چوت لڳ ڳئے، تھکے، ٹردیاں ٹردیاں تھک ڳئے ہیں، پنچر تھئے ہیں۔ موٹر سائیکل پنچر تھئے ہیں۔ بڑے پسینے وینے ہیں، کتنی ریسٹ مرے نے، تھکے ودے ہیں، ٻاہنے ہیں۔ 2 گھنٹے، 3 گھنٹے، گھنٹے دے بعد دوبارہ چکر میرے کوں ہو سڳدے۔ ساݙا تھڈا سجایا تھی ونڄے، ساکوں مل پون۔ ارمان ہے شاکر ایں ڳالھ دا، سفر ہی کیتے تے آئے وی ہیں، یار ملیا نہیں۔ کتھاں، کیڑھے پاسے ݙٹھے وے؟ ڈیرے دا تھی ہیں، ڈیرے دے کائیں نہیں۔ ہی ساݙے سامݨے والے پمپ توں۔ بھائی خضر، اساں اے تیرے دیرے تے ڳئے ہیں، ٹھیک ہے، ول ڳئے ہیں۔ اے نکڑے ٻچے آہدے کھڑے نے بھائی، تھاں ایں سامݨے والے پمپ توں ڈیزل پوایا سی، ڈیزل پوا کے واپسی ولا ایں پاسے رخ کر ڳئے، ایں پاسے۔ ملے؟ اساں یوں بھائی خضر ساکوں ملے کائنی۔ مولوی بھرا ہن، ساݙے واسطے قابل عزت، قابل احترام ہن۔ خضر وی ہن تے عمر وی ہن، ندیم بھائی وی۔ اے عمر توں تھی کے ہن، ساݙے واسطے قابل عزت۔ مہربانی۔ سوہݨے دی جا تے تھی کے ہن، اساں انہیں کوں سینے لیندے پئے، انشاءاللہ دعا کریسو، اساں وی سوہݨے جا تے ضرور ونڄوں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حکم نال ضرور ویسوں۔ انشاءاللہ۔ اے ہک انہیں دا، اپݨا مولوی ندیم بھائی انہیں دا وی ہار۔ اے خضر بھائی دا، اے وی تاں خضر بھائی انہیں دا رسید وی اساں ندیم بھائی کوں کرویندے پئے۔ تابعدار سی، تابعدار۔ اللہ خیر کرے۔ ساݙے طرف ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ تہاݙی کمال مہربانی۔ تساں جݙوں میں اپݨا ٹائم ݙتے ساکوں۔ جی۔ بڑی مہربانی۔ اساں ݙو چکر مارنے، پہلے آئے ہیں، دروازہ بند ہے، ول تہاکوں ݙٹھے سی مڑدا ہوئے ویلے پاس۔ جی، اودوں میرے سنے کہ شادی ہے نا، اور چھٹی اس وجہ سے۔ بس اساں ولا دستی تہاݙے پچھوں دستی مڑے ہیں، بھئی اساں کہ بھائی ہونی ولا اڳوں اندر ڳئے، تالا مار ݙیون، ساکوں نہ ملن۔ نہیں، تالا۔ پردیسی ہیں نا، ساکوں تو پتہ نہیں لڳدا ایں چیز دا۔ صحیح ڳالھ ہے کہ ݙیکھو نا، ہݨ تقریباً اکثر بھیݨاں دا ایہ گلہ ہوندا بھئی یار نہیں ملدے یا فلانے۔ جیلے انسان موجود ہوسی تاں ملسی، جیلے موجود نہ ہوسی تاں کیویں ملسی؟ ہاں، ضرور۔ اے چیزاں۔ ہݨ تساں ساکوں فائنل ݙسیسو بھئی ساکوں کس ٹائم، تساں ٹائم ݙسو، اوں وار آؤں جیڑھی وار تساں وچ فیملی سارے وچ ہو۔ فی الحال جنے کجھ نہیں آکھ سڳدے، کیونکہ اساں اڳاں پچھاں ہوندے ہیں، ٹائم ٹیبل the کہیں نہیں پتہ، جنوں شوٹ کرݨا ہووے، پچھے سائیں میں رابطے کر کے کٹھے تھی۔ ٹھیک ہے سر۔ لالا، ہݨ اساں نکلدے پئے ہیں، ماشاءاللہ۔ پہلے اساں تھݙا کھا ڳیا سے، اوں والے گیٹ دے کوئی کائنی ساکوں ملیا۔ ہݨ بھائی ندیم ساکوں ملین، او اتھے کھڑے رہ ڳئے، سارا بٹ گپ لے رہے تے ہݨ اساں ویندے پئے ہیں، ماشاءاللہ، واپسی اپݨے گھراں والے پاسے۔ نراں دا منہ ہمیشہ گھراں دو۔ اللہ، پہاڑ پور پہنچ چکے ہیں، ساکوں لڳ ڳئے تریہہ تے اساں پیندے پئے ہیں پاݨی میݙی جند۔ اے واپسی دا سفر ہے میݙی جند، واپسی دا۔ جیلے ڳئے سے، انہاں تاں ݙکھایا سے۔ لالا، جیلے ڳئے سے، اوں جا تے کپڑا جوڑا سی، اوں سامݨے والا جا تے، ہݨ اتھاں جوڑا کھڑا ولا۔ اے بریانی بچائی ودے ہیں؟ بریانی بچائی ودے ہیں؟ بریانی بچائی ودے ہیں؟ بریانی ختم۔ اوئے ہوئے ہوئے، ساکوں بکھ لڳی ودی ہے یار۔ توں بریانی ختم کر ڳئے۔ مت یار آئے یار۔ چلو، ݙکھڑے ݙیسوں، اڳتے ڄل کھاسوں۔